السلام عليكم الاخوان، بونسوار توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي ديال غدا سامدي لو 23 10 2021. غيكون في رينيون 1 كورس 4 في 5 لو. دونك بلا كوردا غوش، تيران شويه قاصح. دونك غنحاولوا نعطيكم احسن ما عندنا. كومونسيو هاد الكينتي افيك لو نيميرو 1 سي فرنش كونت. L'entraîneur Madrmel, le jockey Véron, 14e, 6e, 6e, 8e, 3e, 2e, 4e. Donc, كيبقى خاسر مع 4 3 2 5 8 و 7 و 13 زادو عليه ولا غادي ب 5 كيلو. دونك بالنسبة ليا غدا اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 2, c'est Caliste, l'entraîneur Gadbin, le jockey Maxime Guillon, 3e, 5e, 5e, 2e, 8e, 8e, 1er, 4e في la musique نتاعو. Donc l'accord 12 كيبقى خاسر مع 8 4 3 وغالب 5 8 7 و 13 زايدين عليه غدا 2 كيلو ونص ديال الثقل. دونك 2 كيلو ونص ديال الثقل مالغري هاد الزياده غادي ناخدو لكم غدا هنا كاوتسايدر. دونك لو نيميرو 2 سي ان اوتسايدر بور موا دومان. Et on continue avec le numéro 3, c'est mon ami l'écossaise, l'entraîneur Wattel, le jockey Bachelot, la corde 10, 2e, 5e, 3e, 14e et 9e في la musique انتاعو. دونك بور موا هاد التروا كيبقى خاسر مع الكات بوحدو، زادو عليه 2 ونص وغالب 2 5 8 7 13 و 4. اوتوماتيكمون بالنسبه لي هاد التروا ديال واتيل غناخدو لكم كفافوري. Et on continue avec le numéro 4, c'est By My Die. Donc la corde 4, on garde 4 ans, 1er, 7e, 6e, 1er, 4e, 11e في la musique نتاعو، 59 كيلو ديال الثقل. الكات كيبقى خاسر مع 8 و 3 وغالب 3 2 5 8 7 و 13. بالنسبه ليا لقيتو خاسر مع الويت في نفس التيران والصراحه عجبني مالغري زادو عليه 6 كيلو ونص ديال الثقل. غنمشي ملي مشى مع الويت مشى ديجا ب 59 كيلو ديال الثقل وجا في التيران. بالنسبه ليا الكات ما غنفرطش فيه وغنلعبو كفافوري، غنخليه في بلاصتو. Et on continue avec le numéro 5, c'est King Rob, l'entraîneur Mathieu Botin, le jockey Botin Heck, la corde 2, 7e, 4e, 16e, 10e, 6e, 2e في la musique نتاعو. Donc pour moi automatiquement هاد 5 خاسر مع 4 3 2 وغالب 7 13 10. انا ما غاديش نقتلو في خطره وغادي ناخدو لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 6, c'est Dante, l'entraîneur Ferland, le jockey c'est Demero, 1er, 15e, 8e, 15e et 14e. بالنسبة للونشون راه مزيان فيها مالغري خاسر مع 700، كانت في 1600 متر وغدا راه 1400. كيبقى غالب 10 و 14، يعني صحيح في هاد الجروب وغادي ناخدو هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 7, c'est Shielding, l'entraîneur Labatt, le jockey Molin, la corde 15, 2e, 7e, 1er, 2e, 11e et 3e. Pour moi 7 خاسر مع 2 5 8 وغالب 15 و 13. أنا نقتلو هنا c'est mort. Et on continue avec le numéro 8, c'est Brouillard, l'entraîneur Vermeulen, le jockey Véomel, la corde 13, 8e, 1er, 6e, 4e, 3e, 5e et 4e في la musique نتاعو. Donc pour moi le 8 خاسر مع 4 3 2 5 وغالب 12 و 3. اوتوماتيكمون بالنسبة ليا غناخدو هنا كطوكار. Donc le numéro 8 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 9, c'est Hertz Bet, l'entraîneur Hofermer, le jockey c'est Besney, 1er, 11e, 2e, 1er, 6e, 3e, mal de 3 ans,
كتبقى عندو لاكورد 8 قيلا بوحدو لي عندو 3 زون هنايا. دونك اوتوماتيكمون هاد 9 كيبقى خاسر مع 12 غادي نقتلو سي مور. Et on continue avec le numéro 10, c'est Turpin. L'entraîneur chauffe le jockey, c'est Poussin. Deuxième, troisième, 16e, quatrième, troisième, 10e, deuxième et quatrième. Donc, 10 بالنسبة ليا deuxième, troisième, 16e صراحة اون فورم مي كيبقى خاسر مع 8 6 5 غالب 14 7 1 13. نعاودو ندخلو نتأكدو من المزايا وخصائص ديالو لي تيران لي كيدير. دونك انا في لونشون 59 كيلو مع دانتي كيبقى في لالين ديال 6. بالنسبة ليا صراحة إنا كوردا عندو لا كورد 11 automatiquement هاد 10 c'est mort. Et on continue avec le numéro 11, c'est comme ça y l'entraîneur neige, le jockey Barcelona, deuxième, 11e, 9e, premier, deuxième, 7e, 10e في لا ميزيك نتاعو. لا كورد 5 كيبقى غالب 15 وما غالبو حتى شي واحد في 1400. اوتوماتيكمون غادي ناخدو هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 12, c'est Michael comme l'entraîneur Onwell, le jockey Jorniak, la corde 16, deuxième, quatrième, 10e et 8e في لا ميزيك نتاعو. دونك 12 كيبقى غالب 9 وما خاسر مع حتى شي واحد. اوتوماتيكمون غادي ناخدو هنا ك توكار. لا بقات شي حاجة غنزيدوها هنا ك attention. Et on continue avec le numéro 13, c'est Arabino, l'entraîneur Smerzek, le jockey Mendizabal, la corde 14, 9e, 3e, 10e, 6e, 10e et premier. Donc pour moi 13 كيبقى خاسر مع مجموعة الخيول، هادشي علاش درتلو هاد الأسهم وما عنديش. اوتوماتيكمون سي مور. خلينا نشوفو التيرانات اللي كيدير. ما دايرش كاع لا كورد غوش دونك سي مور. Et on continue avec le numéro 14, c'est Marela Main, l'entraîneur neige, le jockey Hardwin, deuxième, troisième, 10e, premier في لا ميزيك نتاعو. دونك مالغري خاسر مع السيس ومجموعة الخيول. بالنسبة ليا هاد الكاطورز ما غاديش نقتلو في خطرة على حساب لونطرينور ديالو اللي هو نيج، وعلى حساب داير واحد لاكورس اريكلامي في 5 كيلو. دونك كيطلق رجلو في 5 كيلو مزيان مي غنخسر عليه 12 درهم ونحطو هنا ك attention. Donc le numéro 14 c'est pour attention. Et on continue avec le numéro 15, c'est Bohemian Rhapsody, l'entraîneur Montfort, le jockey Krat 6, 7e, 5e, 14e et premier في لا ميزيك نتاعو. شقا عندو لاكورد 6 مي 15 خاسر مع الويت والطبقة ديالو. خلينا نشوفو لو كا دو terrain, Angers, Bordeaux, Chantilly. Donc ما عندو لا 5 كلو لا كلير فونتان. automatiquement هاد 15 c'est mort. Et on continue terminer notre quintet avec le numéro 16, c'est L'Ange de Minuit, l'entraîneur Wattel, le jockey Segui, la corde 1, 7e, 3e, 9e في لا ميزيك نتاعو. دونك 16 كيبقى خاسر مع 2 و 13 وغالب 10 في الصابل فيبري. مسافة قصيرة، هادو مسافات شوية طوال. اوتوماتيكمون هاد 16 ما غاديش نجيو نحكم عليه بالاعدام وغادي نقيدو هنا باش يجي كبير 16 ك اتونسيون. وهذا راه 14.
هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه. 8 نويمرات من فافوري اوتسايدر توكار وجويجات في اتونسيون. وبقى لي نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنسوش لي لايك الفيديو تاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس ا توت اي ميرسي، والله يعاونكم الاخوان.